سرائیکی دی ہک نظم ہے کہ میݙی ݙاڑھی لاہندی ݙیکھ کرائیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میݙی ݙاڑھی لاہندی ݙیکھ کرائیں، ہنج ڈھہہ پئی ہئی میݙے بابے دی۔ بچ پوویں ٻچڑا عشقے توں، میتھوں قسم چوائی ہس کعبے دی۔ میݙا پتر جوانی ظالم ہے، ہݨ اپݨا چنتا ڈھیر رکھیں۔ ٻہوں اوکھی منزل چڑھدا پئیں، ذرا ہوش سنبھال کے پیر رکھیں۔ بہت شکریہ۔ اے دور ہے 21ویں صدی دا، اتھ خون دی بازی جاری ہے۔ ایں دور دا مجنوں کوڑا ہے، ہر روڳ تے سوگ بازاری ہے۔ تیݙی کار کونی، تیݙا پیسہ نہیں، تیکوں ہیر تے سسیاں کیا ملسن؟ تیݙی کار کونی، تیݙا پیسہ نہیں، تیکوں ہیر تے سسیاں کیا ملسن؟ جتھ گردے پھیپھڑے وکدے ہن، چوریاں لسیاں کیا ملسن؟ بہت شکریہ۔ میں پیو دی ڳالھ کوں رد کر کے تیکوں جندڑی جان دے لقب ݙتے۔ کائنات دے ورقے چھاݨ کرائیں تیکوں جمل جہان دے لقب ݙتے۔ بھلا پیار کوئی جندڑی انج ہوندن، میݙا ہر دشمن ونڄ یار بݨائی۔ قربان تھیواں تیݙے عشقے توں، ݙاڈھا عشق کیتوئی، ݙاڈھا پیار بݨائی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تیݙے نال میں وال اڑاوݨے ہن، ہائی سنت نبھاوݨی کبریٰ دی۔ گلقند کیتئی میݙے خوابیں کوں، میݙی سوچ دا محض اچار بݨائی۔ بھانویں کال کیتوئی یا میسج تے، میکوں خون روائی ہر پھیرے تے۔ تیݙے بعد میں ماتم انج کیتن، ترٹ پئے ڳئے ہن میݙے چہرے تے۔ بہت شکریہ۔ کھڑکا کے گھنگرو برقعے وچ تیں دل کوں چھاݨ پروݨ بݨائے۔ ہݨ موت دے قابل نہ رہ ڳئے، تیں جیندیاں جی ساکوں مار سٹائے۔ احساس تھیا وی غلطی دا، قرآن پڑھیندی ہیں ٻالاں کوں۔ ونڄ معافیاں منگدی ہیں مجلس وچ، یا جاڳدی ہیں شب راتاں کوں۔ تیݙے کاݨ اے غلطی چھوٹی ہے، تیں ہکے ذات دا قتل کیتا ہے۔ تیکوں بی بی متھے نہیں لاوݨا، تیں کل کائنات دا قتل کیتا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔